diidi doono labada la diidi doono waxa weeye sharciiga argagixisa la dirka ama la dagaalanka argagixisada xasan sheekh uu keensaday oo rabo dadka inuu ku laayo sharciigaasi waa la diidi doona sharciiga labaad patroolka Soomaaliya ayuu keensaday xasan isagana waa la diidi doona hal sharci bay baarlamaanka baasgareyn doonaan maalmaha uu joogo xasan sharcigaasi ay baasgareynayaan waxa weeye kan miisaaniyadda kaasoo ku lamaanan ciidanka Eritrea maqan ku maqan in miisaaniyadooda lagu daro macnaheedu marka baarlamaanka sharcigaasi loo keenayo laakiin xasan wuxuu rabay ciidanka Eritrea in loo soo dhiibo furimaha dagaalka qabiilka uu dhexgeliyo meelahan hadda ciidamada ay ka soo baxeen kadib dhabarka laga toogto لكن هذا المدرب إيه برلمان كيسي وحيتاجين شرعية ميسانية ده أن مال مرينا إنه إذا ما ده ستة ده ده وإن أنت لو قول فاقع هدي الله كان إذا ما كران وي قبيل ما نكون كران وده ويا يوسف راجعنا سعد بوير كام أمر قادنا يا حسن عدي هدا قاد يستقاد هدا ده قاد ينقاد ورقد لو حلك اللوجة قاد لا وده ويا يبيح يطلياش أرنا ولا قري مرة لكن يا كل عهه وياي تليه إذا ماذا بدأ وحاوية رأي إماراتك إماراتك بنتلان إن أي إذا ماذا كوسا توبرتان أي جو أنسدين حمر ويكفيجين حمر ويجوجان لكن إذا كي أتوبر إن أي حمر كان سدان وحاوية رين تليه هذا معنى الله مجا عادي بدأ اللي يجو بدأ ربان way xareysteen waxay dhan beeso waatan beeso waatan annaga nala shaqeey biidanka badda annaga biil siinayna wuxuu ku yiri seed u hadlaysan meesha dawlad baa ka dhisan hadii dhaqaale la raadinayo ma arkaysa macnihi ciidankan mushaarkooda dawlad baa laga rabaa annaga Soomaaliya dawlad baan nahay dawladnimo la isoo baray uu soo baxay wuxuu u yimaaday wasaaraddi qusaysay وما أركي سمعني مال يدي وحكويري نما يو أنا جا نما كان إمارات كوحي إليين إذا ما ذا هذا بدأ مشاركوا ده أنا جا كسينا إنه أديكم ستي ساس ما يكون دينها كسر قادم يو ما شان أنا جا وحماه إنه وسارد دي لما يد حكومة دي حسن شير وحي لا ذا هاي أرد إمارات كوح كسر قادم ما شاف مي عليه وسير كي عليه ويا قدر هذا نقول نقولنا koobka adduunka oo maalmo ka dhiman asuumaad baa loo fidiyay gudoomiyaha baarlamaanka Soomaaliya u dhashay Mailand Aadan Madoobe Saciidi Haaji Samatar oo u dhalatay beesha Shanaad iyo Abshirow oo u dhashay beesha Direed gudoomiye ku xigeen koobaad iyo labaad ah waxaa lagu yiri ka soo qayb gala si mugle furitaanka koobka adduunka ee lagu qabanayo qadar qaarada Aasiya inay ka qayb galayaan iyo inaysan ka qayb galayn ani moogi casuumaadda waa la siiyay laakiin madaxweynihii Soomaaliya Xasan Sheekh Maxamuud casuumaad lama siinin maxay ka dhigan tahay taasi Xasan lama casuumin ciyaartoydii Soomaaliya 17 jiradii Xasan Sheekh Maxamuud ana hoteelkooda wuxuu dhiibay uu yiri $100 dollar uu u soo dhiibayayna hoteeladii waa laga saaray maalmaha soo socdana Xasan Sheekh Maxamuud aruurti Eritrea u doodi jiray laba jeer hadduu soo arkay ya gudigii waalidiinta waxay u tageen Xasan Sheekh Maxamuud habeen hore waxay ku dhaheen saaxiibow aruurteena ma soo aragtay ha aruurteena goormeen noo keenaysa waalidiinta gudi ay soo dirsadeen wuxuu ku yiri aruurti waana keenaya waa soo arkay way nabad qabaan ana keenaya ka seexda macnihi muddo aan dheereyn cunug walba gurigooda u imaanaya way fiiriyeen sagaal qof oo isku dhex jira way soo baxeen aadan madoobay u yimaadeen gudoomiyaha baarlamaanka Vilaar Geyse markay waxay ku yiraahdeen annaga caruurteena gudoomiyaha baarlamaanka tahay madaxweynihii waa la soo kulanay af fiican aan ka weynay muddo go'an aan ka weynay caruurteena waa sidee aadan madoobay wuxuu ku yiri caruurtiini madaxweynaha Soomaaliya markuu mucaarad ahaan isaga u doodaayay haddana dalkii isaga madaxweyne taliyaha guud ee ciidamada dalka isaga waa madaxweyne Xasan Sheekh Maxamuud ka doonta waalidiintii markay aadan madow ugu qataan ma aragta aadan madow markuu saa yiri waalidiintii gudiga waxay go'aan ku gaareen in maalmaha soo socda maalin ka mid ah gobollada Soomaaliya meel walba oo macnaheedu caruurtaasi ay ka soo jeedaan
والد كي جوجا إن أي برنامبحية عمومية إذا عدا على جوا الأركو أو عروته إذا حسن شيخ مدحوينا إيه كجد البنايان ما دام يسق وصار كي مدحوينه وياه إن يدقان بيدونيا أنا نصار سوق قطر أبشره وتعالي أي أبشره وعلويري مساجد مدحتوينا ما إيمان كرتيد أذيك هذي أب ظلهر جيسا أسود لفتيد ماذا حاجة مكان ماذا حاجة ما مكان ها دم جديد وأنا مش كسرنا حسن إيه حكومة ديسي أدرى هداد أدوك ديدد موشين كأننا قابناهنا أبشروا وأنا بدي إنه هدا أقول سعديان وحوي دم الخشاش صرجب طيوي أدرى مدير وعلى شيخ شيخ شريف شيخ أحمدنا دجال كعذلا نقدم أنت اللي يري أيه وحوي يري صاحب هوشان مرة رأينا أنا لطش على الباب بدل نجحته حسن شيخ محمود كنيني أيه ومضجاي وكذا ما نوعي كنيني واحد جرة سومالي أيه ومضجاي الله أيوة مدرجة وأفماي كنيني جالس حتى هرجيسة ذات تيت أما بنتلان بوساسة ذات تيت ضدك ماشي الجودة وحوي قانن أيوة مدرجة يعني كان ضرر مركي كويسه دكان كاتجة وحلا أيوة مدرجة وعبي بيد بدنا كإيمان أيا وكاتجة وحيرة صنع حيسا هذا وودود أركاي وودود وحنو لجدا مدحونا سوماليا كنيني جالس وحكو سورا من أما عنق مدر حيستا ساس مركا ايو هويوي مدغاي مدخايغي هويوي مدخايغي بلاد عافيمات كلكا عيل افراي اب الى غرو هويوي ايغا غنود غوشدا دارين او غرابا او غوبابا هيس والد ايغا غود ايو مدغاي حسن شيخ محمود ابر و دمي ولوايا نهايه قبيل كذا هوي وريا انتاس بكي ام مو ديبتي عبد الله أروني أنت أسبك أم موليتي أيوة ماذا جاي قلب هي صاحب من كان هلا إيه قبته كي هلا إيه قبته ويري أيام أدواء أنت تاجر نقدي أو أدواء أولو مراي أيوة ماذا جاي مو قال كي سيرتري يسوع على جريناي سياسة فرقي الله صو شيء أيوة ماذا جاي هذا أتصير لقاب دوالي أو هو ذا كسر مكان وحي أدي واركو أو كوا هذا لسان أيوة ماذا جاي متك حدنا إريتريا مركي أفورق قلك على جا شيء أو أجلبها هي ستي يا سيدا يسوب بهدي ليسي هذا من كفرنيا يلين ولا صوت دوبا ليري هو ذا كسر مكان تاعي أيوة ماذا جاي مركي حسن شيخ محمود أيوة ماذا جاي ولا ماذا وحلاقة ورناورا يا هذا هذا المذوب أبشروا يا سعدية كلن كي الباب بدأ يوحد الأفر ساعدات ذكرين ذو كلن أي صار شير شيرين يا معني لبدا مليون يبر من قادرنا مس أفر مليون قدر من قادرنا لبدا مليون يبر هدي لقاط حسن هلا ضافوا أفر مليون هدي لقاطنا حسن شيخ محمود دبلا هلا جقلي موشين برتاسي تاجنتا واركو ما الله بنا لي واركو شقف في عنو قبطي واركو شقف في عنو قبطي بقى شقده في عنق قبطي وحوي إن مانتي حسن شيخ محمود عد كيسي وصدوا بيسرطة وقصوا قد بأبشر بقاري علي كارنا ماشى ورقات عن لغة قادين أو نين سليمان اللي جاي ماشى سليمان أم سنانا يكون ناحين ما عرفتا هذا حالي أجو ورشدان نين سليمان اللي جود للدولة وحكا هبر قدر عير هذا الشيء إذا عدا ولا قرنايا ودكتي ما هاد صلاة صدق كن أو دولار بول أرداي ما ها مصلحة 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 ما ده جبين تيا صعات وادوكتي لقت جرين استغنا حرية عيدا وكفر براوي كوي كو مشاريع دكدي الدنيا دي هرجع البيت كوعدين أنا وجورينا النبي كلا عدانا هنا ناصي شقينا النبي كلا نور دينا إذا ما أنجا عن كان صني إذا ما وحي كان صدين في قلبك أما بيش عالمك سومالي أنا هين وعدان إيه مدو سجوجرة وحرمه هذا بسم ياش أو إلالية أيها الديار هذا كان صدين سعدي يقدم به حسن شيخ أوتري وحير هذا لا أيها الدين جينا يا جرين سون أنا ذكر دجا يا أنجا عدان جرين سون أبينه وحن أدي نابي دهين بل دوغلي أما بيدبو أما براو سيب براو
مايلان مكان ديرانينا نقول نبغى دوا مشاس يا تمرك مشاس أي مريسا